അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. ബഹുമാനികളെ, പരിശുദ്ധ മുഹറം മാസത്തിലെ ഒടുവിലെ അവസാനത്തെ വെള്ളിയാഴ്ച രാവാണ് നമുക്ക് കടന്നു വന്നിട്ടുള്ളത്. ഈ പരിശുദ്ധ രാവിൽ നമുക്ക് ചൊല്ലാനുള്ള അതിപ്രധാനപ്പെട്ട സ്വലാത്തുകളാണ്. വെള്ളിയാഴ്ച ദിനവും വെള്ളിയാഴ്ച രാവും പകലുമായി ധാരാളം സ്വലാത്ത് ചൊല്ലുന്നവരാകണം അല്ലാഹു. ഇത്തരത്തിൽ സ്വലാത്തുകൾ ചൊല്ലി രണ്ടു ലോകം കരഗതമാക്കുന്ന, രണ്ടു ലോകം വിജയകരമാക്കുന്ന സജ്ജനങ്ങളെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹു നമ്മെല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. നമുക്കുണ്ടാകുന്ന എല്ലാ ആപത്ത് മുസീബത്തുകളിൽ നിന്ന് അല്ലാഹു തആല പൂർണ്ണമായ രക്ഷ തന്ന് അനുഗ്രഹിക്കട്ടെ. എല്ലാ പ്രകൃതി ദുരന്തങ്ങളിൽ നിന്നും അല്ലാഹു തആല നമ്മെല്ലാവരെയും കാത്തു സലാമത്താക്കട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് ഇസ്തിഗ്ഫാറിലേക്ക് പ്രവേശിക്കാം. എല്ലാവരും ചൊല്ലുന്ന ഇസ്തിഗ്ഫാറുകൾ നല്ല ഇഖ്ലാസോടെ തന്നെ ഏറ്റ് ചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. അസ്തഗ്ഫിറൂ റബ്ബക്കും ഇന്നഹു കാന ഗഫാറാ. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അദീം. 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 അല്ലാഹുവേ, നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി തഹ്ലീൽ ചൊല്ലാം. ജദ്ദിദൂ ഈമാനക്കും വനവ്വിറൂ ഖുലൂബക്കും وزينوا ألسنتكم بقوله لا إله إلا الله. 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 لا إله إلا الله.
لا إله إلا الله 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 അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്തിലേക്ക് കടക്കാം. ചൊല്ലുന്ന സ്വലാത്ത്, ആദ്യം ചൊല്ലുന്ന സ്വലാത്ത് വെള്ളിയാഴ്ച ചൊല്ലുന്ന അതിപ്രധാനപ്പെട്ട സ്വലാത്താണ്. 100ഓളം ആവശ്യങ്ങൾ അല്ലാഹു തആല പൂർത്തിയാക്കി തരുന്ന അത്ഭുതകരമായ സ്വലാത്താണ്. അല്ലാഹു നമുക്ക് സ്വലാത്ത് ചൊല്ലി 2 ലോകം വിജയകരമാക്കുന്ന സജ്ജനങ്ങളെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹു ഉൾപ്പെടുത്തട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ഇന്നല്ലാഹ വമലായികതഹു യുസല്ലൂന അലൻ നബി യാ അയ്യുഹല്ലദീന ആമനൂ സ്വല്ലൂ അലൈഹി വസല്ലിമൂ തസ്ലീമാ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്ത് സആദ ചൊല്ലാം. വിജയത്തിൻ്റെ സ്വലാത്ത് എന്നറിയപ്പെടുന്ന ഈ സ്വലാത്ത് 6 ലക്ഷം സ്വലാത്ത് ചൊല്ലിയ പ്രതിഫലം ഒറ്റ സ്വലാത്ത് ചൊല്ലുമ്പോൾ നമുക്ക് ലഭ്യമാകും. അല്ലാഹു ആ ഉന്നത പദവി നമുക്കൊക്കെയും തന്നെ ഗ്രഹിക്കട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد
عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്തുൽ കമാലിയ ചൊല്ലാം. ഒരു സ്വലാത്ത് ചൊല്ലുമ്പോൾ തന്നെ മഹാന്മാർ അവിടെ നിന്ന് പഠിപ്പിക്കുകയാണ്, 14 കോടി മറ്റു സ്വലാത്തുകൾ ചൊല്ലിയതിൻ്റെ തുല്യമാകും ഒറ്റ സ്വലാത്ത്. ഈ സ്വലാത്ത് അത്രയും അത്ഭുതകരമായ സ്വലാത്താണ്. നിസ്കാരങ്ങൾക്ക് ശേഷം മഹാന്മാർ 10 തവണ വീതം പതിവാക്കുകയും അല്ലാത്ത സമയങ്ങളിൽ 100 തവണ അവർ പതിവാക്കിയതാണ്. ഓരോ നാളുകളിൽ നമുക്കും ചൊല്ലാൻ കഴിയണം. അല്ലാഹു നമുക്കും ഭാഗ്യം തരട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് ഇന്നു മുതൽ പരിശുദ്ധമായ ഓരോ ദിനങ്ങളിൽ, പ്രത്യേകിച്ച് വെള്ളിയാഴ്ച ദിനങ്ങളിൽ 100 തവണ ഈ സ്വലാത്ത് ചൊല്ലുകയും മറ്റു ദിനങ്ങളിൽ 10 തവണ ഈ സ്വലാത്ത് ചൊല്ലി വന്നാൽ അദ്ദേഹത്തിന്റെ മരണം സംഭവിച്ചാൽ അദ്ദേഹത്തിന്റെ ജനാസ അത് എടുത്ത് ഖബറിലേക്ക് വെക്കുന്നത് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കരങ്ങൾ കൊണ്ടായിരിക്കും. അവിടുന്ന് നാം മരിച്ചാൽ നമ്മുടെ ജനാസ, നമ്മുടെ മയ്യത്ത് അത് ഖബറിലേക്ക് വെക്കുക റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളാണ്. അത്രയും മഹത്വമാണ് ഈ സ്വലാത്തിനുള്ളത്. ഓരോ ദിവസവും 10 തവണ ചൊല്ലണം. ഇൻഷാ അല്ലാഹ് വെള്ളിയാഴ്ച രാവുകളിൽ 100 തവണ ചൊല്ലണം. അല്ലാഹു നമുക്കിനി പതിവാക്കാനുള്ള തൗഫീക്ക് തരട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് ഇന്നു മുതൽ അത് തുടങ്ങാം. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم.
അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. നാം ചൊല്ലിയ സ്വലാത്ത് ആദിൽ ഖദ്റിനെയും സ്വലാത്തുൽ കമാലിയ സ്വലാത്തു സആദ, അല്ലാഹുവേ വെള്ളിയാഴ്ച ചൊല്ലുന്ന ആ സ്വലാത്തും എല്ലാ ദിക്റുകളും നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനെ. ദുനിയാവിലും ആഖിറത്തിലും വിജയത്തിന് നിമിത്തമാകുന്ന മജ്ലിസായി സ്വലാത്തായി നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനെ. എല്ലാവരും ഇഖ്ലാസോടെ തന്നെ നല്ല ഭക്തിയോടെ തന്നെ ആമീൻ ചൊല്ലുക. അല്ലാഹു നമ്മുടെ മജ്ലിസ് സ്വീകരിക്കുമാരാകട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. أرحم الراحمين الملك الجبار يا راج سيدا يا صمدا يا തമ്പുരാനെ, പടച്ച റബ്ബേ, നാം ചൊല്ലിയ സ്വലാത്തുകൾ ദിക്റുകളെല്ലാം നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനെ. മുത്ത് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അവിടുത്തെ മാതാപിതാക്കൾ, ഭാര്യന്മാർ, മക്കൾ, പേരമക്കൾ, ജിദാദികൾ, അസ്ഹാബുൽ കിറാം, സർവ്വ അംബിയ, മുർസലീങ്ങൾ, സ്വാലിഹീങ്ങൾ, മഹാന്മാർ, മശായിഖന്മാർ, ഉസ്താദന്മാർ, കുടുംബത്തിൽ മരിച്ചുപോയവർ, നമ്മുടെ മജ്ലിസിൽ ഉള്ളവരിൽ കുടുംബത്തിൽ മരിച്ചുപോയവരുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, പ്രത്യേകിച്ച് പലസ്തീനിൽ മരിച്ചുപോയ ശുഹദാക്കളുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹുവേ. വയനാടിൽ മരിച്ചുപോയ ഒരുപാട് മുഅ്മിനാത്തുകളെ മക്കളടക്കമുള്ളവരുണ്ട്. എല്ലാവരുടെയും ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുത്ത് ഖബർ ജീവിതം സ്വർഗത്തോപ്പാക്കണമല്ല. ബർസഖിയായ ജീവിതം നീ സന്തോഷകരമാക്കണമല്ല. അവർക്കുള്ള ദറജ നീ ഉയർത്തണം റഹ്മാനെ. അവർക്കുള്ള ദറജ നീ ഉയർത്തണമല്ല. നിന്റെ മഹത്തുക്കളുടെ സ്വാലിഹീങ്ങളെ ബറക്കത്തുകൊണ്ട്, റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ ബറക്കത്തുകൊണ്ട് നമ്മുടെ ഖൽബ് നീ ശുദ്ധിയാക്കണമല്ല. നമുക്ക് ഇസ്സത്തുള്ള ജീവിതം നൽകണമല്ല. മുത്തുനബി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളോടുള്ള മുഹബ്ബത്ത് ഞങ്ങൾക്ക് നൽകണമല്ല. അവിടത്തോടുള്ള ഇഷ്ക് നൽകണമല്ല. അവിടുത്തെ സ്വലാത്ത് നിത്യമാക്കാനുള്ള തൗഫീക്ക് നൽകണം റഹ്മാൻ. അവിടുത്തെ സ്വലാത്ത് നിത്യമാക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീക്ക് നൽകണം റഹ്മാൻ. സ്വലാത്ത് ചൊല്ലി ചൊല്ലി പൂമുഖം കാണാനുള്ള തൗഫീക്ക് നൽകണം റഹ്മാൻ. അല്ലാഹുവേ, അവിടുത്തെ പരിശുദ്ധ മദീനയിലെത്താനുള്ള തൗഫീക്ക് നൽകണമല്ല. പരിശുദ്ധ മക്കയിലെത്താനുള്ള തൗഫീക്ക് നൽകണമല്ല. ഹജ്ജുക്കും ഉംറക്കുമുള്ള അവസരം നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നമ്മെ നന്നാക്കിയ മാതാപിതാക്കൾ, ഉസ്താദന്മാർക്ക് ദീർഘായുസ്സും ആഫിയത്തും ആരോഗ്യം സന്തോഷവും നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നീ പുറത്തു കൊടുക്കണമല്ല. നീ റഹ്മത്ത് ചെയ്യണമല്ല. ക്ഷീണങ്ങളെല്ലാം മാറ്റി കൊടുക്കണം റഹ്മാനെ. റഹ്മായ റബ്ബേ, നമുക്കുള്ള ഭാര്യ, മക്കൾ, കൂട്ടുകുടുംബാദികൾ, ജ്യേഷ്ഠാനുജന്മാർ, സഹോദരന്മാർ, സഹോദരിമാർ, മജ്ലിസിലുള്ളവർ എല്ലാവരുടെയും ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യം അറിഞ്ഞും അറിയാതെയും എല്ലാ തിന്മകൾ നീ മായ്ച്ചു കളയണം റഹ്മാനെ. എല്ലാ പാവങ്ങളും നീ മായ്ച്ചു കളയണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നമ്മുടെ മജ്ലിസിലുള്ള ഓരോരുത്തരുടെയും എല്ലാവിധ ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളും നീ പൂർത്തിയാക്കി തരണമല്ലോ. നീ പൂർത്തിയാക്കി തരണം റഹ്മാനെ. ഒരു അപകടത്തിലോ ഒരു കുടുക്കിലോ പ്രകൃതി ദുരന്തങ്ങളിലോ അല്ലാഹുവേ, പ്രകൃതി ശോഭങ്ങൾ ഞങ്ങൾ നീ പെടുത്തല്ലേ അല്ലാ. അല്ലാഹുവേ, നടു റോട്ടിൽ വെച്ച് മരിക്കേണ്ട ഒരവസ്ഥ നീ വരുത്തല്ലേ അല്ലാ. പെട്ടെന്നുണ്ടാകുന്ന മരണങ്ങൾ ഞങ്ങൾക്ക് നീ തരല്ലേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ആത്മഹത്യ ചെയ്ത് മരിക്കുന്ന ഒരവസ്ഥ ആർക്കും വിധിക്കല്ലേ അല്ലാ. അല്ലാഹുവേ, കാലങ്ങളോളം ഹോസ്പിറ്റലിൽ കഴിയേണ്ട ഒരവസ്ഥ ആർക്കും നീ വിധിക്കല്ലേ അല്ലാ. പടച്ച റബ്ബേ, നല്ല സന്തോഷത്തോടെ ജീവിച്ച്, ഇസ്സത്തോടെ ജീവിച്ച്, അന്തസ്സോടെ ജീവിച്ച്, മരണം മുമ്പിൽ കണ്ട് എല്ലാ നിലക്കും ഒരുങ്ങി, എല്ലാ കടപാടുകൾ തീർത്ത്, കടങ്ങളെല്ലാം കൊടുത്തു വീട്ടി, പൊരുത്തങ്ങളെല്ലാം ചോദിച്ച്, എല്ലാവരോടും സലാം പറഞ്ഞ് അല്ലാഹുവേ, നിന്നിലേക്ക്, നിന്റെ റഹ്മത്തിലേക്ക് മടങ്ങാൻ പാവികളായ സാധുക്കളായി ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണം റഹ്മാനെ. നീ ഭാഗ്യം നൽകണം റഹ്മാനെ. നീ ഭാഗ്യം നൽകണം റഹ്മാനെ. പടച്ച റബ്ബേ, ഞങ്ങൾക്ക് നീ ഇസ്സത്ത് നൽകണം അല്ലാഹ്, പ്രതാപം നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നിസ്കരിക്കുന്ന നിസ്കാരങ്ങളിൽ ഇഖ്ലാസ്, ഭയഭക്തി,
നൽകണമല്ലോ, ഞങ്ങൾക്ക് നീ നൽകണം റഹ്മാനെ. പടച്ചുറബെ, വീടില്ലാതെ വിഷമിക്കുന്നവർക്ക് നല്ല വീട് നൽകണമല്ലോ, ജോലിയില്ലാത്തവർക്ക് നല്ല ജോലി നൽകണമല്ലോ, ഉള്ള ജോലികളിലുള്ള ബിസിനസ്സിൽ നീ ബറക്കത്ത് അഭിവൃദ്ധി നൽകണമല്ലോ. എല്ലാം നഷ്ടപ്പെട്ടു പോയ നാട്ടിലുള്ള എല്ലാ ബാക്കിയുള്ള ഓരോരുത്തർക്കും ഇസ്സത്ത് നൽകണമല്ലോ, സന്തോഷം നൽകണമല്ലോ, ശാന്തി നൽകണമല്ലോ, സബർ നൽകണമല്ലോ, ക്ഷമയിട്ട് കൊടുത്ത് അനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. അവർക്കുള്ള ജീവിതം നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. പടച്ചുറബേ, മക്കളില്ലാത്തവർക്ക് മക്കളെ നൽകണമല്ലോ. അള്ളാഹുവെ, തന്ന മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളിൽ പെടുത്തണം റഹ്മാനെ. അള്ളാഹുവെ, നീ തരുന്ന മഴകൾ ഞങ്ങൾക്ക് റഹ്മത്താക്കണമല്ലോ. അദാബാക്കല്ലേ അല്ലാ, നീ അദാബിലാക്കല്ലേ അല്ലാ, നീ അദാബിലാക്കല്ലേ അല്ലാ. നീ മഴ തന്ന ഞങ്ങളെ നശിപ്പിക്കല്ലേ അല്ലാ. അള്ളാഹുവെ, നമ്മുടെ പാവപ്പെട്ട ഫലസ്തീൻ മക്കൾക്ക് നീ സന്തോഷം നൽകണമല്ലോ. ശത്രുക്കളെ നീ പരാജയപ്പെടുത്തണമല്ലോ, നീ പരാജയപ്പെടുത്തണമല്ലോ. ജൂത സമൂഹത്തിന്, മുസ്ലിമീങ്ങളോട് വൈരാഗ്യം വെച്ച് നടക്കുന്ന ഓരോരുത്തരെയും നീ ഹലാക്കാക്കണം റഹ്മാൻ. നീ ചിന്ന ഭിന്നമാക്കണമല്ലോ. അവർക്കുള്ള ഐക്യങ്ങൾ നീ തകർക്കണം റഹ്മാനെ. അവർക്കുള്ള ഐക്യങ്ങൾ നീ തകർക്കണം റഹ്മാനെ. പടച്ചറബേ, എല്ലാവിധ ചെറുതും വലുതും എല്ലാവിധ പാപങ്ങളും ഞങ്ങൾക്കൊക്കെയും നീ പുറത്തു തരണം റഹ്മാനെ. മാരക രോഗങ്ങൾ തരല്ലയല്ല. ശാരീരിക, മാനസിക, പൈശാചിക എല്ലാ രോഗങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെ നീ കാത്തു രക്ഷിക്കണം റഹ്മാനെ. രോഗങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്ന ഓരോരുത്തർക്കും ന്യാജിലായ താമായ ശിഫാഹ് നൽകണമല്ല, നീ ശിഫാഹ് നൽകണമല്ല. റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനതൻ വഖിനാ അദാബന്നാർ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ യാ അർഹമർ റഹീമീൻ യാ അർഹമർ റഹീമീൻ. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.